سلام متعنا هبلنا زخبركم تخاتلتي تلفزيون تግራይ نعلة سنبت مشت ساعة 1 زحزنا معلتاو زيناتات حزنا قربنا لنا زينات الساعة بمراح انا تخلت خفله بمداي ملكت ቋንቋ ሰለሞን ኃይሉ ምስ መላእ ሶምያ ስቱዲዮ ቴሌቪዥን ትግራይ ሓበርናኩም ጻንሒት ክንገብሪና ምሳና ጻንሕኩም ክትከታተሉ ድማ ብኽብሪ ዓዲመ ናብ ፈለማይ ዜና ከስገረኩም አመራር ሓነ ተወከልት ነጋዶ ማሕበረሰብ ትግራይ ኣብ ልዕሊ ነጋዳይ ማሕበረሰብ በጽሑ ዘሎ ቀጠባዊ ቅልውላው መፍትሒ ክረክብ ምስ ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ዘትዮም ፕሬዝዳንት ግዚያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ በሰንኪ ጆኖሳይዳዊ ኩናት ኣብ ልዕሊ ማሕበረሰብ ንግዲ ዝበጽሐ ኩለ መዳይ ዕንወት ኣብ ዝቕጽሉ 3 ወርሕ ቀዳምነት ተዋሂብዎ ከም ግዚያዊ ምምሕዳር ፍታሕ ክነቐምጥ ኢና ድማ ኢሎም መራው ተስፋይ ተወሳኺ ዘሎ بريزيدنت تادس ورده مس أمرار حان توكلتن محبرسب نقد تغراي زتيوم بريزيدنت جنرال تادس ورده أبا محلقاتن سقماتن محبرسب نقد تغراي أمركيتوم مس أمرار حان توكلتن تي محبرسب نقدي حموش ميازيا خلتشحن 17 عام تمرت زتيوم اتوم أمرار حان توكلتن محبرسب نقد تغراي زلووم كل في سقماتن محنقوتاتن تأميروم زغربو خوينوم بقندو دما اتوم سقمات مس مسرحن مشتن مساقل قالوت لغح بانكتاتن فيدرال منقسي زوت أم مبرحتاتن عم نقدي محبرسب بزعبا زفترو سقماتن أب أوهبا قلقالوس زلو سقماتن كومون أقاتم زلو حسرت ندادن زامسلو مخانم قليسهم بحفشا أبلع لي حزب تغراي بزقات مكينات مقنيات أبلع لي تكالات انفستمنت تغراي قزيف عنوت كم استفاد زمن ايكونومي تغراي أب كبير سقم كم زودقان زغلسو اتم أمرار حان توكلتن بفيدرالن كللن زوتو مبرحتات نتي محبرسب نقدي تغراي نقبير سقم كم زقالو عم بمقلاز ازوم سقمات نمفتحن ايكونومي تغراي نمنقحن جزاوي من محدار تغراي أب قنم كينو كحقزوم صويعم أب تغراي نزورد عنوات بوليتيكاو مغنيات كم زخونة زحبرو تم أمرار حان توكلتن أتي فتحون بوليتيكاوي سلزخونة جزاوي من محدار تغراي لعلت أمته هيبو كسر حلو تمحسينهم مفريتي تكالات توديبهم بغتاليز أقامهم نابزم الكوتن فتسامتي أكالات زغربولن مفتحي كرخبو زخلولن عدل كفتر اللمون أتحساسيبهم أب موداتها بريزيدنت تادس ورده أب زهابو وملاش بمغنيات أتوكينات أب إيكونومي تغراي استفزم عنوات نهاسيان أزي كبير كم زخونن أبتي محبرسب نقدي زلو محنقوتاتن سقماتن ون بزحات مخانم قليتهم بمخانو دما كما جزاوي من محدار تغراي ابتم زغصلو 3 اوارح كفتحو بزعبا زغبوم محنقوتاتن مفتاح قدامنت بمها بلعلو قلحتا كم سراح قليتهم بريزيدنت تادسه اتحيزوم محبرسب نقد تغراي ابتي حماقوان اب غني حزبهم كوينوم غبوم كم زفصمو بمحبار ايكونومي تغراي نمنغح سقمات محبرسب نقدي مفتاح قدن كم زخونه حبيروم نمانسي عدل سراح نمفتار كونم اتي ايكونومي نمنغح قول في سقمات محبرسب نقدي تغراي مفتاح وساني مخانو زغلصو بريزيدنت تادسم مسي فيدرال منغستون بمزراب زلو محلقاتات مفتاح بلعل تخرت كم سراح حبيروم بعال هوسانا أب رئيس أدوارات وقدمات أخصوم تسيون بزلعلة هيمانتوي تنبل تخبيرهم أبت هيمانتو بعال وانا محداري رئيس أدوارات وقدمات أخصوم تسيون نبرو إيدي قدفا مرها زحلفو هيمانتو ملأختي كم زي سعبك قربيو حبيرنا نكتاتل بسم الله وولد ومنفس قدس أحد أملاك أوستن أب دجان زلهم حزب كريستيان وعن خلتشان 17 عام تمرت على وسعنا سلام أبصحنا أبصحكم كم زفلت وذانا مدحينا يسوع كريستوس كاب كتما ناب مقدس يروشاليم خيتلو حصانات تقبلوا وسعنا باريام بروك زي مص لولد داويت انداولو كم تقبلوا أخصماويان دما نزي تفكلنيا مصحف قدس زلو ناب خستاي بمقياتا مصحف قدس ياريت بعد جبر مسكن زمن منግስት ጊዜ ናብ 7 ፉጎ ማለት ደቀባት ማለት እዩ ካብዞም 7 ደቀባት ይዝወጽእ ዞም 7 ደቀባት መላቻ አክሱም ኩዱኪ ፈርህባ አኾሮ ወልደ ማይቢሕ ዝባሃሉ ነፋስ በጊዖ ኮይኖም ዞም 7 በየዓመቱ እዮም ዘኽብርዎ ቀደም ቀደም ርስትጉልትን የርወምዩ እዘር ርስትጉልት ዝባሃል የለን ግን ቤተ ክርስቲያን እንዳተሓገዙ ዞም ፎጎታት እዚኣቶም እኽለማይ ብምድላው ነቶም ልኡኳን ምክንያቱም ከድኩም
كيدو كويتانا مدحنا يسوع كريستوس مساحم تدالولو سنت كوينو مستون نايندا ابيتا الازار سلام مسا الازار كوينو مالتي سلازي زي زبعال زي بو مثالي نخبر زلنا اي سلام مناسي ما فدت وصانات استدالو كسباته وتقبلوا حزب بزوحان ايرغو حصانات شماغلاتن حصاناتن بزوحات حزب بمخان ቄሮስ ሜሮስ እንዳወሉ ከም ተቀበሉ ወሳና ባሪያም ኢየሱስ ንጉስ ኢየሱስ ክቡር እንዳወሉ ከም ተቀበሉዎ እዩ ዘመላክተና ስለዚ ናይ ለብዘበን ታረኛ መላቻ አክሱም ይዝባል ካብ መላቻ አክሱም እዮም ተሰሊፎም ዘመጹ ማለት እዩ ስለዚ ዝበዓል እዚ አብይ በዓል እዩ በዓል ተቆም ዝበሰለ ብራን ተሳደማ ናይ ሰላም በዓል ሆነና እንነይ كتابة بيتشا عسون المسن مكل خالد زخل كتابة أب حفشة هوسبيتال مقالة كم زي تجمرة بيروت عنا تجراه فليتهم أب ديساباز وهاب زنورة كتابة بيتشا عسون المسن أب حفشة هوسبيتال مقالة مجمارو كاب زي تدلي وتعن من قلت عن كم زاد حنوم كتبوا زرخبنا يموجنات جليس أم جورز جابير قدامه كم سعب دالي ولا بمتحبار إنستيتوت عنا حبرسب إثيوبيا بيروت عنا تجراين حفشة هوسبيتال مقالن بسنك كوينات قاريت عنا كتابة بيتشا عسون المسن أب حفشة هوسبيتال مقالة تجمرهم كتابة بيتشا عسون المسن أن تخوته وزرخبنا يوم توقع حجي كم زوالهم المحزي اتخطابت أبد ديسابا يوهب بمنبارم نزيت دلي وزعان من قلت عن استاجح منبارم بمحبارم حزقنا أب حفشة هوسبيتال مقالة مجمارو كابزي كم زر حنم قريتهم بتعمي تقدم حجزنا براي كابزي كابدي سابا على تحت النوال كان يركا حججن أبزي مسيم من ختامهم بتعمي دسيلنا تسبون قربت اللي تفتوش قبرنا برا على تحسب لنا برا بتعمي نمسكن أبزي كوين لنا نحن ونتحققنا هنا نقص عليهم بخمسة قص لنا دسيل لنا قد كتب كتكيد تاكس خسن حد نجر كل شجر نيروه حججنا الحمد لله بجزانا عب قربنا غيركم لنا بتعمي دسيلنا يعني لنا شكرا حلافي بيروت عنا تجراي دكتور أمانيل هايلن ميديكال دايركتور حفشة هوسبيتال مقالة دكتور جيتاچو كيروسن بوغنم مزحت إن هاجرات زحتو من رجاجت ورقة خطابة بيتعاصون على المسن كم استجمرن حبرس بدما تتأك أما يخونن تلابيهم عب كتما مقالة عب مقالة حفشاوي هوسبيتال خلت عينة خطابة مزحتين عدتات زحتو كالي توساخ خلي جن وحد زبالي مزحتين عدتات زحتو جن ناي بيتشا عسو وين بإنجليزية يلو فيفر زبها الخطابة كومون ناي المسي وين بوليو زبها الخطابة تخطيبهم نخمسون وعون مرة جت زخنا ورقت وين كاردي حيزهم نخخدو نتان عدتات يجدداي زلزي نزقل قالوا تزي لو ما أنتي علا وبزخنا من قد نجمر لنا مالتيو قالوا هوسبيتال كم كلل كم بايلوت اسرع زي كجمر خلو عبي حقوسي سمعنا سلازي كالو مع انتزميرو سيرفيس استجمره مخانو كنا بسر ندلي تجمير زول خطابت تتناخير نقصل الله يزبحال دغاف كم زغبر زغلص دمام اب انستيتوت ان حبرسب اثيوبيا بعلمه قصصرت ان حبرسب ايتفصم حاغوسيوم ተቋርጦ የነበረውን ሰርቪስ ለማስጀመር በመቻላችን ትልቅ ደስታ እየተሰማን የመቀሌ ሆስፒታልም ተቋሪጹ ዝነበረ አገልግሎት ተከታበት መጀመርና አብይ ሓጎስ ተሰሚዕና ኢንስቲትዩት አና ሕብረተሰብ ኢትዮጵያ ድማ እዚ ተጠናኽር ክቀጽል ኩሉ ዓይነት ድጋፍ ከም ዝገብር ቃልና አቱም ዓለም ለኸ መዓልቲ ኦቲዝም በደረጃ ከተማ መቀለ ኣብ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ሰውሕ ንጉስ ተሳሊጡ ህይወት ሽበሺ ተወሳኺ ሒዛላ بأتحابرنت محبر متحجاز عقبت نوسنت عبيت أمره عالم لخ معلتي وسننت أمره أبو ملك قدماي برك بيت تمرت سوح نجوز تخبرهم ممهرت بيت تمرتي زرعي جبر مريم ولادهم خنا خالوت وسنت أمره زلهم هزانات مسألة عدلهم زي حشان مقبر علمهم نبت سرح خمزاته يردهم نفتم وسن عبيت أمره ودين هلي أوزي كم هرت هلخو نمهره نناتو تالنت نناتو خيلت نخمس اللي مسوي له خات ولا إلى نشتن أتحساس ورقيبي لي أنا أتي يزلخو كم حبرة سبت وصلت له جن أو جزء زلوا وقربيته يفتو كل زلكن أو جزء يزول
بتمساسالي ويزورو لتبرهان قدي ولادا أبك فلكتما عيدر زركب الكبيت تمرتي بروه مساي مهارو على كو أنت نبرم والسنة أمرو زلو بمخانو ولادا كبيت تمرتي كتوت أو كمستجددت تقلت كافت بيت تمرتي زوت أخلي مخنيات بقلت النتيو مخنياتهم تم قول عيقللوه كم تقولوا لسازم الكتوه كافت بيت تمرتي نخوت أتجدد أيه اتمام هرون ناي أوت يجذب الورقة هي بالنترأس مهر ماتي مخنياتهم قول عيرب بشال الناس اللي زلوا يوقع الناس زلوا ولد سلا تتقموا طلع كاب طري حيس كفرق عمت كالي بيت تمرتي اللي بلن بتاع ميتشنا مالتي أنا قلت نتلو بتاع متسيا فله بيت تمرتي سوح نقص نولادهم زحش أملاها خطان كلهم زل على قده كم زلوا زقلت صوتهم ولدي قوينقنا بزلوهم محبر قطوا وتقم ولدي دقهم كاب معدي تمرتي كم زرحقهم يحبرهم بيت تمرتي طبق يدقنا نابزحش تايد بهالمصيام عفوا ناي مخفات ناي مصوات نابسب ناي محواس نابسب تحاويتهم نابسب تصميرهم ناي ملمماد نابسب مصيام بزحات ترانسبورت سينام كوخيحا كلاج خالي خوينهم زملوسنيو زغفل سينو نحبحبيت منقصت لزي حجزن نحبحب على خاص لا تخفل زغفل سينو 300 400 قرش سينو زوصو ولاد النيو تي بيت تمرتي صقمو سنة أمرو زلوم وغنات أب كيد عبيتهم زحشت عنان أملاحتان كلهم علمي يسرح كم زلو زحبرو رئيس ممرت بيت تمرتي مزقبتكم كساب حزيز راخو حجزجن كم زيلا يردوم عندي زليوم نغرات تايو نامويا ناشمنا ناي وودورك سراحتي ناي انصيت من مويا حيزوم كوصو يتو ناوده في تارجتنا ابتل منازلو مالتي سلازي زي كن من يزحجزوم زلو كشاف هذي منم زحجزنا አካል የለን ማለት ነው ቤት ትምርቲ ሰው ሕንጉስ ናብ ሓዳሪ ቤት ትምርቲ ብምቕያር ጸገሙ ስነት ኣምሮ ዘለዎም ህፃናት ብዘላቕነት ምፍታሕ ይግባእ ዝበሉ ተምርእ ሰመምህር ነዚ ንምትግባር ኩሉ ሓጋዛይ ክኸውን ጸዊዖም ብርክዝ ዝበሉ ተምሃሮ ናይ ትምርቲ ዕድል ክረኽቡ ኣይኽኣሉ ማለት እዩ ኣዳሪ ዘይምዃኑ ክማልኡ ዝግበኦም ነገራ ከም ቢሮ ትምርቲ እውን ካብ መንግስታዊ ዘይመንግስታዊ ኣካላት እውን እዚ ኣዳሪ ቤት ትምርቲ ክኾነልና እንደለና ማለት እዩ ውስነት ኣምሮ ዘለዎም ወገናት ጸገሞም ንምፍታሕ ኣብ ምዕባይ ግንዛበ ትኹረት ይብካ ምስራሕ ይግባእ ዝበሉ ድማ ኣጽሓባርት ማሕበር ኣይተግርማይ ሽኑን እዮም ዓለም ለኸ መዓልቲ ውስነት ኣምሮ ግንዛበን ቅቡልነትን ንምሕያል በብዓመቱ ኣብ ወርሒ ሚያዝያ ከም ዝኽበር ዝፍለጥ እዩ ካብ ሴፍቲኔት ብዝረኸበ ደገፍ ኣብ ዝተፈላለዩ ስራሕቲ ንግዲ ተዋፊረን ኣብረን የማሕሻ ከም ዘለዋ ደቂ ኣንስትዮ ነበርቲ ከተማ ኣክሱም ገሊፀን ፍሳሐ መዝገበ ዘጓደዶ ጸብጻበሎ ገሩ መስቀል ኪሮስ ከም ስዑ ከቕርቦ እዩ ኣብ ከተማ ኣክሱም ነባሪት ጣብያ ንግስተ ሳባ ወይዘሮ ኣባዲ ተስመላሽ ብፕሮግራም ልምዓታዊ ሴፍቲኔት ብዝተገበረለን ደገፍ ኣብ ምርባሕ ደርሁ ተዋፊረን ካብ ድኽነት ንምውፃእ ይፅዕራ ከም ዘለዋ ይዛረባ ናይ ሴፍቲኔት ኣቢለ ዕቋር እንዳዓቆርኩ ንእሽተ ያው ብ50 ጫውት ጀሚረ ልቕሒውን እንዳኸፈልኩ ንቅድሚት ብወርሒ ልቕሒ ከፍል ካብኡ ሕዚ ግን ያው ናብ 300 ደርሆ ዕብየ ኣለኹ ካብ ሽይጣት ደርሁ ብዝረኽበኦ ትርፊ ዕቋር ናዓቆራ ላሕሚ ከም ዝዓደጋ ዝገልጻ ወይዘሮ ኣባዲት ኣብዚ ሕዚ እዋን ናብረአን ምምሕያሽ ዋላ እኳ የርኢ እንተሃለወ መስርሕን መሸጥን ቦታ ዘይምርካበን ንስርሐን ዕንቅፋት ኮይኑውን ከም ዘሎ ይገልጻ ናይ መስርሒ ቦታ ፀገም ኣለና እምበር ያው ትዕድል እዚ ብምርካበስ ብጣዕሚ ሕጉስቲ እየ ደስ ይብልኒ ያው ካብ መጀመርያ ቃ ምንም ኣይነበረን ንባዕለይ ዝብላዕ ጽጎመሉ ደቀይ ዝጨናነቀልን ቢሮን ደፍተር ነይሩን እዩ ዝግን ጀምር መስከን ደሓንየ ኣብታ ከተማ ነዋሪት ጣብያ ክንደያ ወይዘሮ ናጽነት ገብረስላሴ ቦገነን ብሰንኪ ወረርቲ ዝነበረን ሃፍትን ጥሪትን ተዘሪፈን ንዝኸፈ ጸገም ተሳጢሕን ከም ዝነበራን ሕዚ ግና ብዝረኸበኦ 53000 ብር ደገፍ ኣብ ስራሕቲ ሸቐጥ ተዋፊረን ደቀን የምህራ ከም ዘለዋ ይዛረባ ዘለና ኩሉ ንብረት እየ ተሰሪቐ ብሙሉእ ማለት እዩ ማንም ዝፈልጦ እዩ ዝኽእል ክንደያ ጣብያ ደገፍ ወረቐት ማሕበራዊ ጉዳይ እውን ኣለኒ ኩሉ ተሰሪቐ ናብ ሕማቕ ደረጃ ወዲቐ ነይራ ግን ድልትን ተገዳስነትን ተሃልዩ ምንም ተንበርኪካ ይንበርከኽን ዓርስና ክንክእልን ደቅና ኸነዕብን ኣቢልና ኣሎ ሳላ ሴፍቲኔት ማለት እዩ ኣተሓዋሪት ፕሮግራም ሴፍቲኔት ከተማ ኣክሱም ወይዘሮ ለተ ሚካኤል ኪዳን ማርያም ኣብታ ከተማ ብሓገዝ ልምዓታዊ ሴፍቲኔት ብርክት ዝበላ ደቂ ኣንስትዮ ኣብ ኣገልግሎት ምርባሕ ደርሁ ጤለበጊዕ ውፅኢት ባልትናን ስራሕቲ ሸቐጥን ተዋፊረን ናብረአን ንምልዋጥ ይንቀሳቐሳ ከም ዘለዋ ይሕብራ ናይ ከተማ ሕርሻ ድሌትን ስራሕ ልምዲ ዘለዎ ሰብ ከተማ ሕርሻ ኣቱ ናይ ንግዲ ስራሕ ልምዲ ዘለዎ ከዓ ኣብ ንግዲ ኣቱ ዘንበ ብዘርፉ ብድሌት ስለዝኾነ ገንዘብ ሓገዝ ዘልዮ ሰብ ኣሎ احنا سرحنا شتن ايتنا
مسرح مشيت عند هالوهن جنزوا حاجة زليل من قصان زي من قصان تكالاتن فترة عدل كسر دقة خلنا شرج أو برنامج حزنا لنا ما صنعت صقم زفتح بروجكت دالنا أنا بقبلنا حاجة زوا حاجة غير لنا ኣብዚ ሕዚ እዋን ኣብ ከተማ ኣኽሱም ብቐጥታ ዝሕገዙን ኣብ ከባቢያዊ ልምዓት ዝተዋፈሩን ልዕሊ 11,000 ተጠቀምቲ ሴፍቲኔት ከም ዘለዉ ንምፍላጥ ተኻኢሉ ሙሉእ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ማይሓንሰ ብልዕሊ 30 ሚልዮን ብር ወጻኢ ብዩን ኦፕስ ጽገና ተገይሩሉ ስሩዕ ከይዲ መምሃር ምስትማር ከም ዝጀመረ ተገሊጹ እቲ ቤት ትምህርቲ ምጽጋኑ ኣብ ከይዲ መምሃር ምስትማር ዘጋጥም ዝነበረ ጸገም ዘቃለል ምዃኑ ድማ ማሕበረሰብ እታ ቤት ትምህርቲ ተዛሪቦም ንጸብጻብ መለስ ኣባዲ ሸዊት ኪዱ بجنسايداوي كوينات زعنوت أبو وردة سجدة كتما ما حانس تركب ملوك قدام بركي بيت تمرتي صنح أجمع زكالو شتاوي ناوتيز تمال اللوم كل التبلوكات BUNOPS تهاني صوم تمرغم ولدن تمهرن تابيت تمرتي كما زولو أبو داس تمهرو أنتم مهرو بصحات أجمعات يقان فم كم زنور بمجلس حزقنا أجمعهم كما زكالو اللوم يزاربهم بيت تمرتنا IDP إذا ما تانيهم حجرما أبو داس نمهر تانينا ناوزي هنتازي نحن مهار سريحهم لنا لهم بزكاتهم كمسكنهم دني. تمهرنا وزحتيهم أقول أيكون أنت ممهر كفلتات نتي وصا ورد زي علينا زي بيت مرتزي ناوزي مصحو يون أبيسون نخالط عجز جورنا زل على مسكنا علنا. كم زي نهارات كوينا زنارات يجد معمول فاتزي تسرح كم تعيد تسرح مدينة بنت حنقولنا عمرنا حدث قرنا زي ناي بنك علمنا كلاساتهم كلوس خلنا يزوي صحوا سلني أما حدري وردا سجدة أي تزر أي هايلة تسرح سرح صلاتي تجراين دحريت مملاز تلي من ولا قا تكالات تعنو داقم بمسجانن بمسرحن نابتي نور مملاز كم زك المرايا زخون سراح تفصي مع اللي يقولون تجراي ناي مهايم مزيم الناس كل عينات بدلات أوزح منا يوم لكن كل غيرنا زي كأن نجر سلزيله قوم جلس محركة هنسا أمرنا شروع برنامج كاداس وزنا نوزهم جل درجة زحلو هنسا نحن مهرون عدل مركبنا بشم حزب من محدارن قوم خاف لا يتتكم تزغنا تمهرون نبراين حزب محنسة وقعدة سولكم وقعدة سولنا غلفتو أتحاري UNOPS توم دا أرون أب كيد هنسا سنسجبر دقف بمسجان إذا حاشة تركا ولدو نخلو تمرتي وسان يكمل زخونة يجلسهم حلافي في صحفات داقم حمية هنسا تنتجراي إنجنير تيودروس جبر زاوير بقديوم أب تجراي استفسمه كل مداوي عنوة المفتاح سعري ناتا جبر كم زلا يبرهم استفلاليو أب تجراي كنت خزقولو مدارك تأكلات بينا درجة بدرجة تنهزبنا نابزنا ورو نور نابرا نخلص أبتمرتي أبتعنا ماي أبكارو تنعز بس حد تنستيو محاولة ونوابرون المغيار سرحتي كان بيسفل داق منسة حويتن تقراي مش كلهم سيكتر بيروتات بحابار موغان سرحت جميريو نهنسة تبيت تمرتن ناوتي تمرتن لعلي 30 مليون بروز آي كم تقبره عبت أوان تحبيرهم أب موداتام تلفزيون TBS ايجنسي نقدن سددن تግራይ ኣይፈልጠካን ኢሉ ነዳዲ ስለ ዝኸልከለኒ ኣብ ዕለታዊ ስራሕቲ ሚድያ ተጸጊመ ኣለኹ ክብል መረረቱ ገሊጹ ቴሌቪዥን TBS ንዘቕረቦ መረረት ሲዒቡ ንቴሌቪዥን ትግራይ ብጽሑፍ ግብረ መልሲ ዝሃበ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ በወገኑ ነዳዲ ተሓቲትና TBS ቴሌቪዥን ዝበሃል ኣይንፈልጥን ዝብል መልሲ ይሃብኩን ካብ ሓቂ ዝርሓቀ እዩ ክብል ድማ ምላሽ ይበሎ ሃፍቶም ገብረ ዮሐንስ ተወሰኸለው تلفزيون TBS ايجنسي نقدن سددن تግራይ ኣይፈልጠካን ኢሉ ነዳዲ ስለ ዝኸልኸለኒ ኣብ ሓደጋ ወዲቐ ክብል መግለጽ ምውፁ ይዝከር TBS ብበዓል ስልጣን ብሮድካስቲንግ ኢትዮጵያ ፍቃድ ወፍሆነ ወተዋሂብዎ ብሕጊ ንግዲ እቲ ዓዲ ድማ ናይ ስራሕ ፍቃድ ሒዙ ዝንቀሳቐስ ዘሎ ናይ ጻ ውልቀ ሚድያ እንትኸውን ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ TBS TV ነዳዲ ኸይረክብ ምግባሩ ሲዒቡ ትትካለ ብሓደጋ ክወድቕ ከም ዝገበሮ ተገሊጹ ኣብዚ ጉዳይ ኣመልኪቱ ንቴሌቪዥን ትግራይ ብጽሑፍ መብረ ዝሃበ ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ ኣብቲ ዝተፈጠረ ጉዳይ ከመ ኣካል ኣብ ዝምርመረሉ እዋን ነቲ ዘሎ ቀረብ ነዳዲ ህዝባውን መንግስታውን ግልጋሎታት ዘለዎም ጻዕቂ ስራሕን ህጹጽነትን በዝሒ ሓይሊ ሰብን ኣብ ግምት እቲኻ ዝወፀን ሚድያታት እውን ነዚ ተጠቀምቲ ዝገበረ ምዃኑን ኣፍሊጡ TBS ናብ ሚዛኑ ዝሰሓተ ዘይሓቃዊ ዜና ካብ ምስራሕ ምስ ንግድን ሰደድን ተቓሪቡ
ተረኺብካ ምርድዳእ ከቀድም ይግባእ ነይርዎ ዝበለ እቲ ኤጀንሲ ባዕሉ TBS እውን ከም ትካል ንስራሕቱ ኣብ ግምት ዘእተወ መጠን ነዳዲ ይረክብ ከም ዝጸንሐን ከም ዘሎ ናረድዩ እንተኾነ መጋቢት 27 2017 ዓ.ም ከማ ኣጋጣሚ ኣብ ከተማ መቐለ ንዘለዋ ቤንዚን ተጠቀምቲ መኻይን ኣብ ሓደ መዕደሊ ነዳዲ ተፈቂዱ ከም ዝነበረን ትካል ቴሌቪዥን TBS እውን ኣብኡ ክጥቀሙ ከም ዝኽእሉ ካብ መቐለ ወጻኢ ንዝገብርዎ ምንቅስቓስ ግና ከም ኤጀንሲ ብምርድዳእ ክንፈትሖ ዝብል ምላሽ ተዋሂብዎም ኢሉ ኩላትና ሚድያታት ብማዕረግ ክንወሃበልና ዝብል ሕቶ ከም ዘለዓሉን እቲ ዝተፈጠረ ሓደ ዘይምርዳእ እውን ካብዚ ዝብገስ ከም ዝኾነን ንምርዳእ ኪልና ኢና ክብል እውን ኤጀንሲ ንግድን ሰደድን ኣፍሊጡ ኣብቲ ዘጋጠመ ውጤት ኣመልኪቶም ንቴሌቪዥን ትግራይ መብርሂ ዝሃቡ ሓላፊ ቦርድ ቴሌቪዥን TBS ኣይተ ጥላሁን ታፈረ እቲ ኤጀንሲ ዝሃቦ ምላሽ መቐጸልታ TBS ኣይንፈልጥን ዝብል ኢሎም ወረቐት ጽሒፍና ናብ ንግድን ፈሰስን ተፈቒዱልና 200 ቀዲሕና ኢና ተዋሂቡና እዩ 200 ማለት 30 ሊትሮ 6 ሊትሮ ይተዋል ናስካሲ ዘላትና ሓንቲ ንእሽቲ መኪናን ሓንቲ ጀነተርያ ነዚእና እንደልየርና ነዚእና ሓይትና የርና ንመበል ሳልሳይ ግዜ ምስከድና ቃል በቃል ይካዘለኹ TBS ቴሌቪዥን ዝበሃል ኣይንፈልጥን ቴሌቪዥን ንፈልጥ ትግራይ ቲቪን DW ሰክልተ ነገር ተለካ ሓደ ቃል በቃል ኣይንፈልጠኩምን የሚል ክልተ ሕዚ ዝገብርዎ ዘለው ንቲክባህ ንትግራይ ቲቪ ምጽሕፎ ዘለው ንTBS ኣይንፈልጥን ማለት ፕራክቲካሊ እዚ ዘርእየን ዘሎ ሳልሳይ ኣብ መዕደሊ ነዳዲ ኸይድና ከይንመልእ ንቴሌቪዥን ዝምጥን ስለዘይኸውን ኤጀንሲ ንግድን ሰደድን ትግራይ TBS ኣይንፈልጥን ዝብል መልሲ ሂቡና ዝብል መሰረት ዘይብሉ ካብ ሓቂ ዝረሓቐን ከም ዝኾነ ተገንዚቡ TBS ከም ትካል ንዝፈጸሞ ዘይሚዛናዊ ጸለመ መስተኻኸሊ ክገብረሉ ይግባእ ክብል ሓቲቱ ኣይተ ጥላሁን ታፈረ ድማ ትካሎም ኣብዚ ጉዳይ ተወሳኺ ምርመራዊ ጸብጻብ ከም ዝሰራሓሉ ኣረዲኦም ቅድሚ ሕዚ እውን 2 ዜና ሰሪሕና ኢና ባጃጅ ብዝምልከት ኣብዚ መጽኦም ሓውስ ሰልፊ ገይሮም ነዳዲ ሲኢና ኢሎም እንታይ ከም ዝኾነ ከመይ ይስራሕ ከም ዘለና ሰሪሕና ንፈልጥና ቅድሚ ኣብ ታክሲ ሰሪሕና ኣለና ተደጋጋሚ ኣዋና ምስበፅሐ ጥራሕ ዘይኮነስ ኣዋና ቅድም ዝፅሕውን ልክዕ ዘይምዃኑ ሰሪሕና ኢና ስለዚ ብዝጠንከረ መንገዲ ኣብዚ ጉዳይ እዚ ኢንቨስቲጌቲቭ ጆርናሊዝም ሰሪሕና ንህዝቢ ክነፍልጥ ተዘይኮይና ንድሕሪት ንምለስ ነገር የለን ዝኸበርኩም ተመልከትና ዕለታዊ ዜናታትና ንምዝዛም ዝቐሪና ጸብጻባት ስፖርት ዝዕለት እዩ ጸብጻባት ስፖርት ውሽጢ ዓድን ወፃን ድማ መሳርሕትና ሓበን ካሕሳይ ክቐርቦ እዩ ሓቢርና ንከታተል ኣታኸልቲ መስገን ጠና ሃበለይ ዝኸበርኩም ተኸታተል ቴሌቪዥን ትግራይ ብቀጥታ ናባኹም ዝፍነው ዜናታት ስፖርት ሒዛ ቀሪበለኹ ፈላማይ ዛባና ዝኸውን ብደቂ ኣንስትዮ ከተማ ኣክሱም ብደቂ ተባዕትዮ ድማ ራይት ማይ ሻምፒዮን ብምዃን ሻምፒዮና ቅድድም ብሽክሌታ ማውንቴን ኣብ ከተማ ኣክሱም ክካየድ ዝቐነየ ፍጻመ ታሪኽ ይብሎ ዮሃንስ ተሸብር ቀዳማይ ዙር ዓመታዊ ሻምፒዮን ብሽክሌታ ማውንቴን ተዛዚሙ ብምትሕባር ፌደሬሽን ብሽክሌታ ትግራይ ባንክ ወጋግን ፋብሪካ ልስሉስ መስተ ሙሃን ኣብ ከተማ ኣክሱም ሰሙን መመላእ ተኸካየድ ቀኑ ዕለተ ሰንበት 5 ሚያዝያ ተፈጺሙ ብኽልቲኡ ጾታ ውድድር ማውንቴን ሰሪዑ ኣብ ተሳለጠ መዛዘሚ ሻምፒዮን ማውንቴን ፈለማ ደቂ ኣንስትዮ ኣብ ጎደና ኣርኣያ ካሕሱ ብ20 ኪሎ ሜትር ተሸንሽኑ እዚ ቅድድም ምስ ዓመታዊ በዓል ሆሳዕና ብሓደ ስለ ዝወዓለ ነቲ ጽምብል ድምቀት ወሲኽሉ ካብ ዝቐነየ በዝሒ ደጋፋይን ተዓዛባይን ኣጋይሽ ተረኽብሉ ነይሩ ካብ 3 ጋንታትን ውልቀን ተኣከበ 19 ተቃደምቲ ማውንቴን ደቂ ኣንስትዮ ኣብ ሰዓታት 10 ጎደል ን3 ነቲ 20 ኪሎ ሜትር ርሕቐት ጀሚረንኦም ተቀዳደምቲ ንተመደበለን ርሕቐት ብሰዓት 30.55 ኪሎ ሜትር በሪረን ኣብ ልክዕ 42 ደቃይቕን 21 ካልእትን ተበገሳሉ መዛዘም መስመር ዓሊበን ሰሙን ሙሉእ ኣልሚዳ ዝቐነየት ኢለን ብርሃነ ካብ ፕሮጀክት ሙሉእ ብርሃን ብነጉዲ ተፈልያ መፈጸምቲ ሓንጻጽ በጽሐት ከዋኒት ሃደራ ብውልቀ ካብ ፕሮጀክት ክፍሎም ሄርሜላ መብራህቱ ካብ ከተማ ኣክሱም ተኸቲለን ኣትየን ብጋንታ ፕሮጀክት ሙሉእ ብርሃን ከተማ ኣክሱምን ውቕሮን ሒዘን ኣለዋ ድሕሪ ዝቐጸለ ውድድር ማውንቴን ደቂ ተባዕትዮ እዩ ኣብ መስመር ኒቆዲሞስ 77.35 ኪሎ ሜትር ኣብ ዘለዎ 13 ዙራት 8 ጋንታ ተዳልየን ቅድድም ተጀሚሩ ለገሰ ሰሎሞን ናሆም መዝገበ ሳሙኤል ብርሃንን ሚካኤል መንገሻን ዘለዋ ደቃስ ትኽእል ተወርዋሪት ነቲ ነዊሕ ዙረት ብናህሪ ኣብ ጸሊም ጽርግያ ድሮና ክትዕብልኾ ተረፋይ ነበረን ነዊሕ መገዲ ኒቆዲሞስ 0-0 ከማይ ክሰትይዎ ተራእዩ
ከፊላው ረስኒ ኩነታት አየር አክሱም አብ ተዓጀበሉ ህሞት ገሊኦም ተቃደምቲ ፕሮጀክት ኃይለ መለኮት ከተማ አክሱምን ሸራሮን አብ ክልተ ቦታ ተማሕዲጎም ምስ መራሒቱ ጉጅለ ክራኸቡ ይካሉን ሕጂውን አገልግሎት ማይ ከተማ ዓድግራት ፕሮጀክት ሙሉ ብርሃን ከተማ አክሱምን መስተ ጽሩይ ማይ ራይትን ካልኦት መፈጸምታ መስመር ንምዕላብ አብ ተገብረ ህፋ አብ ቀዳመይቲ መድረኽ ሳልሳይ አብ ካልአይቲ መድረኽ ድማ ካልአይ ደረጃ ክሕዝቕነ የለገሰ ሰሎሙን ካብ አገልግሎት ማይ ከተማ ዓድግራት በጸባብ አምሊጡ ቀዳማይ ኢብራሂም ሞርዞቅ ካብ ፕሮጀክት ኃይለ መለኮት ካልአይ ናሆም መዝገበ ካብ መስተ ጽሩይ ማይ ራይት ሳልሳይ ኮይኖም ተዓዊቶም بغانتا صوري مستماي رايت ب153 قداميتي بروجكت هايله ملكوت ب148 كاليتي مبعتاو هوسبيتال سفادل ب138 نطبي سالسيت خوينن አብ ከተማ አክሱም ዝተካየደ ውድድር ማውንቴን በዝበለጸቶም ብሽክሌተኛታት አቅም ክፈጥሩ ከም ዝሓገዞም ገሊጾም አለው ሕዝውን ዮሐንስ አሸብር ካብ 28 መጋቢት ጀሚሩ ክካየድ ኣብ ጸንሐ ዓመታዊ ሻምፒዮን ማውንቴን ብኽልቲ ጾታ ዕውታት ዝኾኑ ተቀዳደምቲ እዚ መድረኽ ጽቡቕ ዝበሃል ተመክሮ ከም ዝቀሰሙሉ ገሊጾም ነይሎ ማዓንቲ ፍልይ ለለትያ ነይራ ናተናበብና ኢና ሰሪሕና ያዛ ጨዋታ ብምንባቢ ሓሪፍ ነይር ጨዋታ ናሉ ማዓንቲ ደስ ይብኒ وحارف بوتا فريد بهم التحز اسو استوعدني خالي الى درجه تجميريو قصل لي الى الحسب درجه زي همزي كم جمره لمتعامات خبر بيت تعيم هذا درجه اقا بغانتا انيرت نحن طعمي حيال تام اخل سقدر نرنح بطعمي حيال جنسو سخيلنا اخل ايتني مالتي عمنا عينا أقسم من أنا عدغرات كان سينورا مجمرة جزئنا مسدك أنا سين ودا دردنا سلازة عمنا دعنا عقنا نحن عدو غيرنايو قتلنا ونينا ندلخ نحن حارفين يرك أخذ مجمرات هيو سنة جميل مع سنة مودات النيك حارس فكر كلماتي قول كلمة معنتي قدام تعواتها وين اليوم زحد هو ما تسبق ثاني ولا وقت أوزنا قدام ساعة ساعتين هذا حارس ثاني رك أبو تازغن زغن شجرات كأنا إذا متوني الدرجة من حاسس نخونا في خكوري قني أتصوتا دعت أنا بزخد قطري لك كله نحد عام استجابة بلدي حارس زغن فكرنا كده يركل أقسمنا رجعاتها على تيسرا شو من تجمعنا رجعاتها بتعمي 4 جواتها مالت بتعمي فكر زح جواتها ينيرو تنحن حتى كلهم تنكرات هتخوينهم يوم مثلا بزح زود الدرك نريت لنا على بتعمي فتانيو كاب خالي زي تفليه مالت بتعمي نحن حلو زحنا فتان ود الدر ينيرو أسلطنتيم زهبنا رئيتو بقعت ولكن غانتان زرعيلو مستيات كم زنبرن نمصاي عقمي كم زخونو من يزاربو وصبوت مكروي كلن تنا عديتا سلطه اكوا انا سلسته غانتا يوادارا نيرنا غانا حججن كله شرارة حسكا قاعنا على زلو كله سلل تساتفلو صبوت مكروي قال يسوون كل صبوت مكروي حزو وصل زود درزي زعابي جن دكنا نبك عبيت خلوات كاتو كله تعوي تسفانا بخالي عالم مدرخات كل ريمنا تصجد نغبرنا تعوتهم كع وسنه يولن وسنه يولن كبدي دالي ያው ተረኸውና ይخስቢ በኸም ደቀንስዮ ኣብ ዝሓፀረ ማዓልቲ ኣብ ጽቡቕ ደረጃ ንኽበጽሓ እዩ ተገይሩ ካብኡ ደሞኒ ሰብ ሃፍቲ ከተማ ኣክሱምን ነበርቲ ከተማ ኣክሱምን ካብዚ ብዝለዓለ ደረጃ ንኽንረክብ ኣብ ጎንና ኮይኖም ንኽሕግዙና መልእኽቲ የሕልፍ ማለት እዩ بحفشة وصيت إلين برهانة بدك أنستيو كا بروجكت ملو برهان لجس سلمون بدك تبعتيو كابا قلقلوت ماي كتما عدقرات شامبيون كوينوم بغانتا مستسوري ماي رايت شامبيون مخانا أرغاقي سام أسلطاني غانتا دك أنستيو خسوم برهانة كاسا أسلطاني غانتا دك تبعتيو مستسوري ماي رايت نور رمضان كوكوبا سلطانتي تسويعم نعوتات ولكن غانتان ناي جنزبن تسوعن شلمات توهيبوم
ኣብ መንጎ ሸሞንተ ጋንታት መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ክካየድ ዝቐነየ ፀወታ ኩዕሶ እግሪ ብዓወት ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ምፍፅም ተረኺብሎም ዘመን ብርሃነ ተኸታቲልዎ ኣሎ ሸሞንተ ሰሙን ኣብ መንጎ መንግስታውን ዘይመንግስታውን ትካላት ክካየድ ዝቐነየ ውድድር ኩዕሶ እግሪ ስፖርት ንኹሉም ብዓወት ጋንታ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ መፈፀም ተረኺቡ ባንክ ንግዲ ኢትዮጵያ ዲስትሪክት መቐለን ኮሚሽን ጉምሩክ ኢትዮጵያ ጨንፈር መቐለን ካልኣይን ሳልሳይን ተርታ ሒዘን እቲ ውድድር ምስንዱ ሰራሕተኛታት ዝተፈላለዩ ትካላት ውሕስ ጥዕና ክህሎምን ኣብ ስርሖም ውፅኢታውያን ንምዃን ከም ዝሕግዞም ድማ ተፃወቲ ዝተፈላለዩ ትካላትን ኣሰልጣኒ ጋንታ ፋብሪካ ሲሚንቶ መሰቦ ሲሳይ ንጉሰን ይገልጹ ያው እዚ ናማ ስፖርት ጨዋታ እንዲ ሰራሕተኛ ኣብ ስርሑ ውዒሉ ያው በእምሮይ ብጥንካሬ ያው ኮፊል ስለልውዕል ጽቡቕ ምንቕቓሕና ጥንካሬ ፈጥሮ ብልብል حسابيني زي ماس سبورت يو سلازي ماس سبورت نتوم حدشتي زعابي قلعوت نصاونتي كاو تمكرو خوسلو ترجم سبورتون بزعابي كسفحفحلو تاب استفادالي كاويتات زوعل زلو مناسي ون ابزي اب سبورت غزيو نخلف علمو زغبر ناي تكالا سلازونه توددر تكال مستكال اكسبيرينس شير نمغباب اوي طعميتا سلازلو صبوي نير بحافش صبوق يو ددور صبوق يو غن زي تجميرو كقارچولي قصالاي كلين يو أبداي نستريا خفتت كأصلي أبز كيدو ردرات كأرم كم زجبا تزاوتي استفرالي تكالات يحبرم. أفتم لجنة تسلط أنت تبها قال خلنا هسنم قان تسجعتون يلي الأمن. بأنا كم تزاوتي كم أولاد كم تساتفت مع سبورت وين نهار هلا ناجن بركت زولو كفتات سرعي ويوس لذي كابز كفتات زي تماهرهم أفتم كالوت عبي تزاوتات ون يبعلهم مستخالات الناجور عقم من نعبي ونجنا من أسيونهم لذي كابزي بركت زولة مكروه خصوصي يوم إلا أنا تسفان جبر بحافشات مع سبورت صبوينير هذا جوات جاويتس عندنا خال أي جوات نايم جوات دعنيات نايم ساني مثلاً ستات كرم كمزلوا كحبر زللي أب كوميشن سبورت تجري التحواري سبورت نقوله أيتو برهانتو كبوجنم وتوردر تتناهيرو كم زاصلن أبلاي نستري جيجام كم زر من يجلس علامة نايتي وددر مفلات عدنت نايم تنخار مرتخا نايم سسان هالي سلازغاني سفح زاله وددريو تزغاجو مالتين على كم حدا نجر نختصرح كفتات زي فتر نجر يلن تم كفتات جن كاب جزينا بجزينا استغلكا نعتمركا معلوي نعمتكا تخدلو من قدي يو نخل التورحي كايل صنحو وددر سبورت نخلو جيتاچو اشيتي كاب فابريكا سيمينتو مصو 10 غولات بمزغاب كوهو واصار غول انتخون زرعي برهانو كوخب تطاوتاي اتاخلتي محاري كوخب حلا ولدات سيساي نغسه كوخب اسلطاني كلهم كاب فابريكا سيمينتو مصو تحريم زينات سبورت ساعت بزي فصام برهجز زخبركم تملكتنا نسع زحزنا يوم زيناتات نزوم كساب حزي تكتاتلهم صنحكم يمسلوا نيرهم سلة مكتالكم كبرت هاولنا فبزلخمو برهجز